وسلم تسليما كثيرا كثيرا اما بعد فيا ايها الناس وقال تعالى كثرة الله التي فطر الناس عليها لا الله اكبر الله اكبر لا اله الا الله الله اكبر الله اكبر من باب وقال تعالى فرح المخلصون بمقاعدهم خلاف رسول الله وكرهوا ان يجاهدوا باموالهم وانفسهم الله أكبر الله أكبر لا إله إلا الله لا هو هو الله, الله أكبر صلى الله عليه وسلم من صام رمضان ثم اتبعه ستة من صوال كان كصيام الدهر كله راهو المسلم أعوذ بالله من الشيطان الرجيم فما متاع الحياة في الدنيا في الآخرة إلا قليل الله هو أكبر الله هو أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر لله الحمد

وعظمنا من لدنك رحمة إنك أنت الغفار ربنا إننا سمعنا منادي منادي للإيمان أن آمنوا بربكم فآمنا ربنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار ربنا تقبل منا

والقوي عند الحساب والفوز بالجنة والعذاب من النار اللهم إنا نسألك جنة ونعوذ بك من النار اللهم آمنا من كل بلاء الدنيا وعذاب الأخرة يا أول الأولين ويا آخر الآخرين

सायता ने तो दाएं ओर से चले दिया दुनिया महापति बोले बुर बुरे फिर मेरे बने को ये मामला दूर जाना दूर आते तो बुर दुनिया पुरा पुरी जाना तो सिंहासन के दांत आहे आमंत्रित मुर्ख बिमारा कबूतर आमंत्रित क्यों अपना दांत ये अल्लाह अल्लाह इस बाते से निकाल किया सब आज एक अंदर महापति सु যে পৌঁছে যায় আল্লাহ আমাদের রাসুলুল্লাহ تعالی আলাইহিস সালাম আইওয়াদি ও তুমি আর যাই কোন যে তাহির উম্মাহাতুন নূরে বান্দা운데 পৌঁছে যায় আল্লাহ সর্বসিদ্ধিdele করে সকল মুমিন দাঙ্গা হাজিরানী সৃষ্টিলাতী পয়লাকগণ আসক্ত আল্লাহ আমাদের প্রত্যেকের বাবা ভাই দাদা আত্মীয় সুস্থ